ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله قد جاءكم من الله نور صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا إنني في بحر حمم مغرق خذ يدي سهل لنا أشقالنا إمدادكم از بحر غم آزادكم در دين الدنيا شازكم در دین دنیا شاز گل یا شیخ محی الدین عبدالقادر جیلانی شیع اللہ قد بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملا رہنما بگردا بے بلا افتاد کشتی بگردا بے بلا افتاد کشتی مدد کن یا خواجہ معین الدین چشتی حضرت شیر محمد آفتاب علم و دین حضرت شیر محمد آفتاب علم و دین جلوائے آئینہ حق انوار رب العالمین جلوائے آئینہ حق انوار رب العالمین مادنِ جود و کرم
صدق صفا ناقص ہو کرم بحر محمد مصطفیٰ. ربی اشرح لی صدری امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مکبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بابلند آواز کے ساتھ پڑھیے آقا کا درود، یا دل میں پڑھیے یا ایسے پڑھیے کہ آقا سن رہے ہیں. اللہم صلی علی سیدنا محمد و آل سیدنا محمد و اصحاب سیدنا محمد و بارک و صلی علی. بلغ اللہ بکماله تشبت جا بجماله حسن جمیع خصاله صلو علیہ و آلہ یا سیدی یا رسول اللہ وعلى آلک اصحابی یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، آج نے درخت نے نا خشک ہریالی آ جاتی ہے، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں. رب تعالیٰ دی ذات کنہ دے ذریعے؟ اپنے پیارے محبوب دے ذریعے، کیونکہ کل کائنات دیا چابیاں حضور اکرم صلی اللہ علیہ وسلم عطا کی دیا. خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، اہل پیری کو بھی وہ حسن شباب دیتے ہیں. پڑھ لے ترود غفلت نہ کر، پڑھ لے ترود غفلت نہ کر، خدا کی قسم آج بھی وہ تیرے ترود کا جواب دیتے ہیں. آج بھی وہ تیرے ترود کا جواب دیتے ہیں. تمام پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. حضرات محتشم، لمبا خطبہ پڑھنے کے بعد نہایت ہی واجب الاحترام پیران اعظم اور استاد محترم اور قاری القرآن اور فخر الاسلام اور سامعین محترم نہایت ہی ادب و احترام دے نال، ادب و احترام دے نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرات محتشم، اے مہینہ ربیع الاول دا مہینہ ہے. ربیع بہار نو کہندے نے تے اول پہلے نو کہندے نے، یعنی کہ ثابت ہے ہویا کہ اے او مہینہ ہے سارے تو اول مہینہ ہے، ساڈے پیارے آقا کریم بھی سارے تو پہلے لکھیا نا اعلیٰ حضرت سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو والا ہمارا نبی. تے ساڈا اے مہینے دے اندر نال آقا کریم پیدا ہوئے، بھیجے گئے میں تے بھیجے گئے گاواں، کیونکہ قرآن پاک دے اندر پیدا ہوئے نے پشتی کے تھلے بازے دے نال. لیکن جڑی میں گل کرن لگا واں اس گل نو سمجھنا، کیونکہ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید اندر فرمایا قد جاءکم من اللہ نور، اے لوگو آیا تہاڈی طرف اللہ دی طرف نور. پھر کتے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، کہ میں اپنے پیارے محبوب نو تمام جہانا واسطے، ایک جہان واسطے نہیں، دو جہانا واسطے نہیں، تین جہانا واسطے نہیں، جمع دسی کا استعمال فرمایا عالمین، علماء کرام بیٹھے ہوئے ہیں.
عالمین جمع دا سیگا استعمال کیتا، واحد دا سیگا استعمال نہیں کیتا، تسنیہ دا سیگا استعمال نہیں کیتا، جمیع و جامع جامع دا سیگا استعمال کیتا، فرمایا کہ میرا محبوب نے اوئے کہ جنوں میں ایک جہان واسطے نہیں، دو جہان واسطے نہیں، تین جہان واسطے نہیں، چار جہان واسطے نہیں، فرمایا جن میرے جہان نے انہاں تمام جہان واسطے رحمت للعالمین اور اپنی تفسیر دے واپس آوا کہ ربی بہار دا مہینہ ہے تے ساڈے پیارے کریم آقا بھی اس مہینے اندر پیدا فرمایا، اس مہینے دے اندر بھیجیا جدا جڑا مہینہ وی سارے تو اول، سارے تو اول ہے، فرمایا قد جاءکم من اللہ نور آیا تمہاری طرف نور۔ پھر واپس آوا حضرت محتشم، اے مہینہ بہارا دا مہینہ ہے، خوشیاں دا مہینہ ہے، اے رب نے مہینہ او عطا فرمایا ہے جنہیں اندر خوشیاں نہیں، جنہیں اندر غمیاں نہیں، خوشیاں نہیں۔ دیکھ لو ہر کوئی مسلمان اپنے گھر دے اندر اس مہینے دے اندر خوشی کرتا ہے، کوئی بچے دی خوشی کرتا ہے تے کوئی شادی دی خوشی کرتا ہے، تے اس خاص مہینے دے اندر رب نے بھی خوشی کی دی ہے، اس مہینے دے اندر رب نے خوشی کی دی ہے۔ بندے کیوں خوشی دا مہینہ، اس مہینے دے اندر کیوں خوشی کرتے ہیں؟ کیونکہ رب تعالیٰ نے سارے تو پہلے اپنے نبی دے نور نو اپنے نور نال اس مہینے دے اندر پیدا فرمایا۔ اور واپس اس واسطے آوا قد جا اکم اللہ نور، اتھے رب تعالیٰ فرمایا آیا تواڈی طرف اللہ دی طرف نور، پیدا تد لفظ قرآن مجید دے اندر نہیں، حدیث دے اندر مل جائے گا، قرآن دے اندر نہیں ملے گا، فرمایا آیا تواڈی طرف اللہ دی طرف نور۔ اور آیت مقصہ دے اندر دوسری آیت مقصہ وما ارسلنا الا رحمت للعالمین، اس آیت مقصہ دے اندر فرمایا تو بھیجیا، اور میں جڑی غور کیتی تحقیق کیتی اس دے مطابق قرآن مجید فرقان حمید دے اندر لفظ پیدا استعمال نہیں ہویا، بلکہ رب تعالی نے یہی فرمایا کہ میں اپنے پیارے محبوب نو بھیجیا۔ حضرت محتشم، اے مہینہ خوشیاں دا مہینہ ہے، اے مہینہ برکتاں والا مہینہ۔